ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میرے بھائیوں اور سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام ورحمۃ اللہ موضوع خاص معاشرت مجھے یسن کم برابر کر معاشرت کی قسمان میں میں کی پور امید کہ جی میرے کو صحیح توجہ یہ سو انسان آسان ایمی تو گمان آسان ہے تو اللہ تبارک و تعالی ہوشن کہ یہ چاہتا دو چاہن دو ہاتھ رکھ سکے اشمانن خلقن عامام سکرات سے سینے بچاؤ اسی طرح کہتے ہیں گولڈ فل ہے یتی کہنے سامین کرام امام نے مولی سے پتہ خیر میں الزام اس نے کیا وہ اب نام سے بوز ہاں دنیا مجھے سیو ما کھاتا ہاں وا چھینے وایا اسی ویلی اتا کیو ما کھا اللہ تعالی فرموس اللہ نہ کہ اللہ ہے نہیں انسان ایسی کی تم یہ وہ اندر چشم کرے اتا انسان ایسی کی تم یہ وہ اندر کان کرے اتا اگر اخ کنے چن کرے لو دنیا داخل ہے کہ ہم وہ زمانے میں بدل تو ادا گئے تو میں مانا چھو مولی سو دعا کرتا بچا سو وہ بھی بڑا ہنگ ہنگ گئے تو سمجھ اللہ اکبر اللہ تعالی منے یہ سنگ کے نو علی من تو اپن وقت نو ذات جو جلال حضرت اللہ جل اللہ شان اللہ وانی بھی یہ مولا دی میں کو مجید کو حیا کو کہ دا کو چپنا وزیر باغ اس مت اچھا بل پکڑنا مجرد ورسس یوم اللہ کا استقبال ان السماء والبشر والفؤاد كل اولئك كان مسؤولا ان السماء ماشي مكان والبشر لمن اشد والفؤاد لمن اشد اولئك كان كل اولئك كان مسؤولا يا مسيتي مرشا ورسولك في اجازه قصد محمد رسول الله صلى الله عليه وسلم بني دايس يا وموجي مدى امسيتي يوم دين الاسلام تشنبا Allah seni badal kayanıp ben de geç bir var kayanıp böyle la ilahe illallah Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem Allah Teala'nın kodlarını sufa biz demek imanı biz bana kalacak dağınmadın annen dağınmadın iman kebap imanı kattım asla imanibine kıyabili mazı imanla beni sebebi bana imanı ben de şiyat vereyim yuvar yalıkız kerenye kemi kıraç yalacı sanıp sanki açan arın hadi bir yol neki kıraç کرانے کرا چلے میں جو دعائیں بھی سجدہ میں کرا چلا رات میں کیا نہ اٹھ کے ابھی میں پتا ہے سو سجمان جو ہے تو پتہ نہیں میں سو سے اتنا سیدھا بول سر ہوں میں کہ سو سو میں کھلا نہیں ہے ادھر جا اوریا اور مول کی بھی نچی ہوئی تم نے جو اور کہتے میں پانی کوڑ نہیں دا پانی نہیں چمکا میرا کال ہے کہ میری کرن تری وقت چھٹی تم اس لائک کال کو پہلے کہ مول پتہ گانتے تب والا کہ میں وان پتا گانتے کوڑ کا سارے کوڑ کا گئے اور کوڑ نے وہ شیبر کا گل یہ وانی اس پوری تمہیں بنا پا تمہیں بنا کالے وزیر بن تمہیں بنا کالے کو ہرا میں نے بھائی یہ مو کی زمانے میں اس کیا یہ تو اپ نے جو آسان یہ تو مو نے مجھے تر نہیں جی آسان کرو دیگا اس آسان دیا نا ہم تو کہتے ہیں زیارت ہے بھائی فلا شروع ہو تمہیں تمہارے جگہ زیارت کرا رہا ہے دوان یہ تو یہ پانی کا آتا ہے مانا کہ نیچے نہ یہ تو سامنے آبا جہاں آتی اس لئے کمار کو کھانا چاہاں ہوں گا اگر تو گھور اس مارا کھا کھا ایس کو کھانا چاہاں نہیں مارا کہ وہ دیندار پورا پروت گرا تھا ربی کریم کا تو سائنن گرن میں دیندار پورا تھا آمین کم نے سائنن ہم سائنن میں دیندار پورا تھا ربی کریم پر کر کو پور امت میں دیندار پورا تھا یاللہ آمین دوان میتے پانا کہ گھور ہمیں کچھ کھانا کھانا آبا جہاں سوان کھانا کھانا کے ساتھ جو جلالی حضرت اللہ جل شمع جل زیدہ دوان جدی آبا جان کا سنجو نیمان پری پھاک انو کا سنبت سیمت دوان آبا جان باچا زیروائی کے چھو یہاں سون باچا جان پر یہاں سون جان پر جان یہاں سون شکار کرن نایم دوان تریا شینا پانے سپاہ نا دی میرے کنے تریا شکا گا تریا شما گا نایم آنا جتنی تریا شکاو نا جتنی سامان تریا شکاو نا پانے سپاہ نا جتنی تریا شکاو نا جتنی سوچنا جتنی جو بھی ایسے میں آئی تھی نایم سیمان دیو نظر ہی انجا تھی نایم گاسا جیوازا پہلی پھاک ہوئی قسم پسنا نایم ایسا کیا راکی سے وہ درہم اتراو نایم پانے جیوان سپاہ مکو نا جتنی تریا شکاو نا جتنی آخر سے بھی نایم گاسا کھوئی نا ایمان امیر کبیر زا جلو جلال حضرت اللہ جلو شد جلو سے نایم پورا سمادہ نایم ایسا
İbadet salaması gelmedi. Bence ibadet salaması kitabı koy nazar. Allah da onun nazarını kurtar emiyere köbüye rastlamış. Ama o da bir harfi şeyine katıyorum o kutu. Akar mi? Daba! Ya katıyo! Harmi mübaro! Masjid-i Nabavi! Mucid-i Kasan! Saman-ı İnsano! Rabbi kelime kurumadı bana ma! Rabbi kelime kurumadı bana ma! Rabbi kelime eskatiyinler koyata! Rabbi kelime elbaca maaşlar çıkarıyormuş! Rabbi kelime dediğine de bak mutafir! Rabbi kelime iyi Kashmir kadınlarda! Rabbi kelime iyi Kashmir eskattı! Zulüm dur! Rabbi kelime! Boğazını koyduğunca adam olmanı tofir! Boğazını alın!